እዚ ኣፎት ሚድያ እዩ ሰላም ጣና ህብልናም ዝተፈላለዩ ቦታን ኩነታትን ኮይንኩም ምድላት ኣፎት ሚድያ ትካተሉ ክብራትን ክብራናት ነሳት ዝተዋደዱ ሓደሽቲ ዋናው ዜናታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ሓብራው ጻንሕትኩም ሰናካን ብምዕዳም ናብ ዝርዝራት ምትሰጋግርና ጀነራል ጉዕሽ ገብረ ናብ ሓድሽ ናይ ቃልሲ ምዕራፍ ከም ዝኣተፍሊጦም ጽምዶ መንገዲ ኩናት ይክብልውን ብርጋዴር ጀነራል ጉዕሽ ገብረ ተዛሪቡሎም ሕዝውን ናብ ናይ ህልውና ሓደጋ ወዲቕና ንርከብ ኢሎም ኣለዉ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል بخالي حوريتا إيراناويان ناب قدناتات وزيوم تعامو كي يسمعوا بأهادو سلي حلوة ثورة إسلام مدنقاتك وهابا من كالو إثيوبيانون إيرتراويانون ون بمدقعات إيران قدايات كوينو ملو نفرتي أمريكا دما تحمششان اللو نزيات من كالو تقدس معوالتاتن عفوت ميديا الساعات بزرزر كدسيوم بقدامنت بزحقا من قد تتاليلهم ناب استفلاليو عاد عربات كسددو زحسو لعلي حادميتن سلاسان زخون مناسي تقراي أو تحت غوتر كم زوعالة بوليس كفلكة محادنة فليتوان وانا ازازي بوليس كفلكة محادنة مكتل انسبيكتر اتخلت قبر متن ازوم اخو بلالتي عماريتن زي الحقي بمثلال مناسي تقراي ناب زيكونا تقام الناسات حوي ركبو تم مناسي دما قداي زحقاو تقباري خون لو كبل زقالتون تخونون نتزولو تقام نمكلالن نابوتو نملاسن نابتوم زحقاو اندللتي حقاو سقومتي كمزو سدلم افليتو أب تجري عقات مزول كل مدايو تجمع مكلال بوليتيكا مفتح تزي تغيرلو نابز خفا كونتات كسغاغرو كم زغل غاليت لا كابزي حقاو سدت بمقطاب هيوتنان هيوت وغناتنا ندحنا العدل المفتر غنزابنا بمعباي كابزي حقاو سدت كون قطبالنا زبلون تخونو حبرتسب كاب تقوما مهاب بالسجر اب العلي دقو استفتر زنبو عمل خطاب مغير كابتو مزمت محبر ايكونومي وزغطات كلا يغباكلو مكتل انسبيكتور اتغلتي قبر مدهن تزاريبام اب موداتا منسي تجري استفتر زقم ولا حلو ابعد سريح زول على خنتات كفتر دا كسرح يقبامبر زي حقاونت تطعيمو هيوتو كبلاشا يقبان كبل ونازاز بوليس كفلكه محدنت يوم ملختم حلالفهم فانو مسد الله تسلفون دق عدواي قال سليلو فيلد مارشال برهانو جلان فيلد مارشال لومي بمخنيات مبل 130 عامت عاوت عدوا وزسمع مدره نتزمصنا قدام وصلان نتناب كم درجه زبصحنا وشطاو باندان بمعركه قالو سينايلو وسي خدمات باندا لومون مسطلا تسلفون دق عدواي قال سلو دحر مبال ازو منصار فيدرال كوينون مسل حزبي قالو كم زلو زردا زيغان تاليو عشايو ኤርትራ ወደ ባህራን ኣብ ኢትዮጵያን ከይመጽእ ንትገብሩ ዘላ ቃልሲ ምሳ ኮይኖም ታሪክ ንምብልሻው ዝሰርሑ እስዋት ምዃኖም ኣይርድኦም ነለይሎም ባንዳ ዝበሎም ንሓይልታት ፋኖ ምዃኖም ባህርና ብሰላም እንተመጽእ ጽቡቕ እንተዘይኮይኑ ግን ደቂ ዓድዋይና ክትብል ዝተሓነየት ድማ ኣዳነች ኣበበ እያ ከንቲባ ከተማ አዲስ አበባ አዳነች አበበ ምስ መናሴ ከተማ አዲስ አበባ ዘካየደቶ ዘተም ጉዳይ ወደ ባህሪ ኢትዮጵያ ህሉ ወለዶ ክዘራረበሉ ዘሎ ሃገራዊ ጉዳይ ምዃኑ ገሊጻ ታከንቲባ ብዘስማዕቶ መደረ ኢትዮጵያ ብታሪክ ከም ኣብ ምድረ በዳ ዝተዓጽወት ምዃና ዘዘኻኽረት ኣዳነች ሓድሽ ወለዶ ነዚ ናይ ምዕጻው ዕጫ ከም ዘይቕበሉ ስሚራት ኣሎ ኢትዮጵያን ሕቶ ኣኹል ታሪኻዊ ሓበሬታውን ኣህጉራዊ ሕግን መርትዖ ከም ዘለዋ ዝገለጸት ከንቲባ መንግስቲ ጉዳይ بسلام መንገድ ምፍታሕ ቃል ከም ዛተወ ፍሊጣላ ጉዳይ ወደ ባህርና ዕጹው ኮይኑ ክተርፍ ድዩ ከምኡን ተዓጺና ክነብር ዝፈቅድ መንእሰይ የብልናን ክትብል እታ ከንቲባ ገሊጻላ ወሲኻ ድማ ሃገር ምስ ዝኾነት ጎረቤት ሃገራዊ ግጭት ክትኣቱ ድሌት ከም ዘይብልናን ሓንቲ ጥይት ይኹን ሓንቲ ህይወት ኣብ ኩናት ክትጠፍእ ኣይንደልን ኢና በማል ኣገዳስነት ሰላም ኣብርሃም ተኾነ ግን ሰላማዊ መንገዲ ብሓደ ወገን ዝውሰድ ውሳነ ጥራሕ ከም ዘይኮነ ኢትዮጵያ ዲፕሎማስያዊ ጻዕርታት እንተፈሺሉ ሉዓላዊ ረብሓታታ ካብ ምክልኻል ድሕር ከም ዘይትብል ገሊጻላ ኣብ መደምደምታ መደርኡ ሰላማዊ ኣማራጽታት እንተፈሺሉ ኢትዮጵያውያን ደቂ ዓድዋ ምዃኖምን ብሓይሊ ባህር ክምለስ ከም ዝኽእልን በተግባር ከርእዩ ጻዊት ተሪባላ መንግስት ኢትዮጵያ ካብ ማህፀን ትግራይ ብዝወፁ ንኸብዶም ብዝሓደሩ ዘመናውያን ባንዳታትን ክዳዓትን ጠላማትን ፊት ንፊት ኣሰሊፉ ግዛኣታዊ ሓድነት ናይ ወረረሎ ኢሎም ደብረጽዮን ገብረ ሚካኤል እዚ ዝተገለጸ ዓወት ኩናት ዓድዋ ንምሓስ ብሄራዊ ሓድነትና ንምረግጋጽ መሰል ዓርሰ ውሳነናን ብዝብል መሪ ሓሳብ መበል 130 ዓመት ዓወት ውግእ ዓድዋ ኣብ ከተማ ዓድዋ እናተኸበረ ብዝርከበሉ እዋን እዮም ዶክተር ደብረጽዮን ኣብ ዘስምዖ መደረ እንኳዕ መበል 130 ዓመት ዓወት ውግእ ዓድዋ ብሰላም ኣብፅሐኩም ድሕሪ ምባል እዚ በዓል ህዝቢ ትግራይ ናይ ምቕጻልን ዘይምቕጻልን ዓብዪ ናይ ህልውና ፈተና ኣብ ቅድሚኡ ተደቂኑ ዘለሉዋን ነኽብሩ ኣለና ኢሎም መንግስቲ ኢትዮጵያ ካብ ማህፀን ትግራይ ብዝወፁ ንኸብዶም ዝሓድሩ ዘመናውያን ባንዳታት ከዳዓትን ጠላማትን ፊት ንፊት ኣሰሊፉ ግዛኣታዊ ሓድነትና ይወርር ኣሎ ዝበሉ ኣብ ቦምበር ወደብ ሕወሓት ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ህዝቢ ትግራይ ነዛ አንጻር ሕገ መንግስትን አንጻር ውዕሊ ፕሪቶሪያን ዝኾነ ውሳነን ቤት ምክሪ ፌደሬሽንን መረፃ ቦርድ ኢትዮጵያን ተቃውሞ ብድሙቕ ሰላማዊ ሰልፊ ከም ዝገለጸ ሓቢሮም ወሲኾም ድማ መንግስቲ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ ካብ ምድረ ገጽ ንምጥፋእ ቅድሚ 8 ዓመት ዝወጠኖ ሰይጣናዊ ሕልሚ ተግባራዊ ንምግባር
ምግባር ሎሞን ዘመናዊ መሳርሒ ዝወነነ ሽሾ ሰራዊት ወሰን ትግራይ አኪቡ ወግሐ ጸብሐ ነጋሪት ኩናት ይውጀለ ድሕር ምባል ከመውትሩ ምልአተ ህዝብና ወዲብና ሕጋውን بهزبنا تقبل نزلوا مخته أب معواتن ودبنا حوحة تاريخ وحلف نتشكي مالك كل جلجام دكتور دبرزيون هزب تجراي تاريخ يسرح مبر تاريخ أي صحف نزول تاريخ ملي خان مسبار كلنا تجارو تاريخنا معقبن ولد ولدو كم حلالف أم مجبارن بتحيتنا كنوات زي جباب مال ملخجام أم حلالفهم يوم إيراناويان ناب قدناتات وزعم تعامو كي يسمعوا باهدو سلي حلوة سورة إسلام متنقاتك وهابا من كلهم إتبايان إيرتراويان نوون بمدقعات إيران قدايت كوينو ملو نفرت أمريكا دمات حمشن اللوام إذا كاوشت إيران ناب بي سي بسلاخة كل تملختات تنزواري أوزالام إتشام ملختات زغان زكايد ناي قدنا نعبي تعاموتات بسألا إزتوت أنا مخواني قلتهم سألتات زرق مقصاص مقوار بغادتها مسألا إيكام متحباري أوزار أب كالي إناي تحف ملخت دما زيقاتات زغان يخون سألتات زرق كنتات نتريوم دويلهم كحبرو كم زلوا محتجان آتولا علي كمان دحرماتو حقوسهم زقلتو سبات هب حيال كتماتات كم زت أخاخو بيسر رجاجتهم بتخلي وجنون حزوم نم زقلتو زلوا سبات هب تيران كنا كالوت كتماتات ترايم يوم إذا كم زلون كلو أجل قلوت إنترنت نمبزحت يوم سبات تعطي سلا زلوا أوش تيران تاي كيدلو نتورسل نمهابات أقام خوينام قال سبات بخمسة لايت ستارلينك زام سلميلاتات جيرم إنترنت يتكاملوا أبى سمينا وعراق زبا كردستان نبل علم عرفونا فرتي إيربيل سلسلة تاجوز حزاد درونات كم توقعون مع خنزينا رويترز من جتات تصدها بمتقاسي حبيرام وتحضرت أمريكا بتمعروف نفرت عسكرهم كم زلوا ينقار أمريكا بزعلف زمن بتمعروف نفرتي درونات عاقيتاني رايا إمباسي أمريكا وكويت دحر جواب لعلتن زاز تراي عيق تاتكي سواتنا بتنباسي خيمتون بيتهم كعقاون ملخت محلالي فيهم اتيا بمربب حبريتوز متزم مرحي ناب إمباسي أيتمتو أمن بربيتكم أب تحت واي دربن كم مسكوت رحيكم تخولوا ناب دقيتو زيبل بتوساخي أب كويت زركو زيقات أمريكا أبوتهم كعقابو متقعات تقاتمو نايد حنات مدوات كجمجمون نزعب توسخت متقعتات بنقحات ككتاتولون لبو أسفيران أبالات إمباسي أمريكا ون أبوتهم تعاقبوا ملو كبليو السخيام إيران أب ملا ما خلع مورا متقعتا بجمرات اللون تمالي أب كويت حدثوا كم زتات لتقليت نيرام تم حز أمريكا زغانت كويت ناب كباوي وتدرا معسكر أمريكا جزاز تتوكوسي ميسايلات كم زفشلت ونقلتا أب كويت استفلالي نفرت وتدرات أمريكا كم زودات قلتهم منستر مكلخال كويت لومي سوني وقحتا بجزاتا استفلالي نفرت وق أمريكا كم زود عفليتولام زي حادة غازي زقاتما أمون غيرانن أمريكان زلوطرن ناقددن أبز خدلو زلقيو زيهم إيران مراخب بتاستات عسرا ميتاوي كابندادن غازن عالم ناقدلو متابو كي حلفاتن كالام اتمتابو دارقا تعاطي كم زلون نوحوان تنح قجت نواقاتات ندادي زيادة حف قبلو كم زغالن تنتنتي آتنكام لوم سوني أب إيسيا على واقع ندادي بالعلي عسرت ميتاو وسيهو كوانتن ورد حرقن قرب قديلهم أبالات بايتو متحوار وشمت عرب إيران قبل على أبالات حجرات تقولجلز فتمت مدقعتي زي صعبوا زي تعدنا قدرات ذات يوم تقولجلات مدقعتي النسبي لهم مسالة عتاتن منبر بوتاتن علامة مقبار زت طال ليبل حبرات إمارات عرب بحرين سعود عرب أومان قطر كويتن زي حقوفة بايتم تحوار وشمت عرب إيران لعلاونتن أحقراوي حقن تتحسلا بمال نتمدقعت خونين يوم أبزوان للزواج درس مخان بمقلات إيران مدقعت تتعدو كتب لتحساسي بولام تقوانا قنة تقولجلا نزاتو نمكل حال كل دلايس قمتات كم زوسرون تنكون كينات إسرائيل أمريكان أنصار إيران كابز جمر سالسة مع التراجيت ولا كلاتهم دمامة أنا سفحنا ياير متقعتات يكايد اللهم زلوا معبالتات جم السعودية دونالد ترامب أبزهابونا فيديو مقلتي كل علاماتنا كسب زعوت أنصار إيران زكايد سرحتات وقق قدس المخان وأفليت الله ما خلاص أمريكا إيران بزكايد متقعتي سلسة بالات كم ستاتلون هم شدما بخبر كم زغسلون دحر مرققاتهم ترامب زيادة كسارة كل مخان حبيرهم إسرائيل حزب الله ناب إسرائيل قاتو مسائلات درونات دحر من جافو لو وقحتها حزب الله وتدرا مسالة أتاتون يركوا نابز بلتو علامات متقعت جميرا لام سبب سلطان إيران دما بالعلبيت مرتي دقان استفدت متقعت بوحدو حدا 253 سوات كم ستاتو الحبيرام بريزيدنت إيران ماساد فيزشكيان دما نتفزامه باربارا وتكبار كل قريت ويوم مسائلات إيران ختما بيت شمش بموقع بوحدو 9 سوات كم زموتو أقل قلت أمبولانس إسرائيل ماغن داويت
ኣዶም ሓቢሮም እዚ ኩናት ካብ ጅመር እንድሓር ኣብ ልዕሊ እስራኤል ዝተፈጸመ ቀታሊ መጥቃዕቲ እዮም ኢራን ሕደ ንምፍዳይ ኣብ ማእኸላይ ምብራቕ ብዝገበረት መጥቃዕትታት ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ 3 ሰባት ክሞትን ከለው ኣብ ባሕሬን ኣብ ኢራቅ ከተማ ኤርቢልን ከምኡውን ኣብ ዮርዳኖስ ደብዳባት ከም ዝተፈጸመ ተገሊጹ ሎሚ ኣብ ዝተኸፈተ ዕዳጋ ኤስያ ዓለማዊ ዋጋ ነዳዲ ናህሪ ኣርዩሎ ቀዳማይ ሚኒስትር ዓባይ ብሪጣንያ ሰር ኪር ስታርመር ሃገሩ ንወታደራዊ ማዕስከራት ብሪጣንያ ንመዓላ ነብሰ ምክልኻል ንኣሜሪካ ከተፍቅደላ ምዃኑ ሓቢሩሎ ተኾነ ግን ኣብቲ ዝካየድ ዘሎ ናይ መጥቃዕቲ ስጉምታት ኣይክትፅምበርን እያ ኢልዎም ሓይሊ ኣየር ዓባይ ብሪጣንያ ኣብ ቆጵሮስ ናብ ዝርከብ ማዕስከር ከም ዝተሰደደ ዝተጠርጠረ ናይ ድሮን መጥቃዕቲ ምላሽ ይብ ከም ዘሎ ኣረጋጊጾም ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ምስ ራስ ዓራት ኩዌት ብስልኪ ዝርርብ ብምክያድ ኣብቲ ሃገር ዝተፈጸመ መጥቃዕቲ ኢራን ብትርኾን ይንብሎም ኣብይ ኢትዮጵያ ምስ ኩዌት ደው ከም እትብል ከም ዝገለጸ መንግስታዊ ማዕኸን ዜና ኩዌት ኩና ይሓቢሮም ኣብይ ትማል ሰንበት ምስ ራስ ዓራት ሼኽ ሳባ ካሊድ አልሐማድ አልሳባህ ከም ዝተዘራረበን ንሉዓላውነት ኩዌት ክላየርን ኣህጉራዊ ሕግን ከምኡውን ንቻርተር ሕቡራት ሃገራት ዝጥሕስ ኣሰቃዊ መጥቃዕቲ ክብል ዝገለጾ ከም ዝኹነን ኩና ይጸብጺቦም ትማሊ በእስራኤልን ኣሜሪካን ዝተኸተለ ላዕለዋይ መራሒ ኢራን ኣያቶላህ አሊ ካሜኒ ኣብ እዋን ብረታዊ ቃልሲ ህዝቢ ኤርትራ ይድግፍ ከም ዝነበረን ኣብ ጸሎቱ ድማ ብዙሕ ግዜ ብተደጋጋሚ ሽም ኤርትራ እናፀውዐ ጸሎት ይገብር ምንባሩን ኣብ 2008 ኢሳያስ አፈወርቂ ናብ ኢራን ወጋዕ ምብጻሕ ኣካይዱ ምስ ተመለሰ ዝሃቦ መብሪ አሊ ካሜኒ ደጋፊ ናጽነት ኤርትራ ምዃኑን ኣብ ጸሎቱ ብዙሕ ግዜ ኤርትራ ይብል ምንባሩ ፍትሃዊ ኤርትራ ምዃኑ ገሊጹ ነይሩ ነገር ግን ኤርትራ ወይ ፕሬዚደንት ኢሳያስ ብዛዕባ ሞት ኣያቶላህ አሊ ካሜኒ ዝሃቦ መግለጺ የለን ጀነራል ጉዕሽ ገብረ ናብ ሓዱሽ ናይ ቃልሲ ምዕራፍ ከም ዘተፍሊጦም ጽምዶ መንገዲ ኩናት ይክብል ብርጋዴር ጀነራል ጉዕሽ ገብረ ተዛሪብሎም ጽምዶ ናይ ገለ መራሕቲ ምሕብእ መንገዲ እምበር ንህዝብና ዝጠቅም መንገዲ ይኮነን ኳዳስ ናብ ኩናት ዝዕድም ናይ ሓደጋ መንገዲ ይክብል ጀነራል ጉዕሽ ገብረ ገሊጾም ጽምዶ ክግበር እንተኮይኑ መጀመርያ ናይ ሻዕብያ ሰራዊት ካብ መሬትን ግዛትን ትግራይ ክወጽእ ኣለዎ ዝበለት ጀነራል ሻዕብያ ሰራዊት መሬት ትግራይ ወሪሩ ሒዙ እናሃለዎ ጽምዶ ምፍጣር ግን ነቲ ወሪሩ ሒዝዎ ዘሎ መሬት ባዕልኻ ፈቂድካ ምሃብ ማለት ኢሎም ብተወሳኺ እውን ምስ ናይ ኢትዮጵያ ሰራዊት ናብ ጎንፅን ኩናትን ዘእቱን ናብ መሬት ትግራይ ዓውደ ኩናት ዝገብርን ንትግራይ ዘጥፊ መንገዲ ይክብል ገሊጾም ሕወሓትን ኣዘዝ ሰራዊት ትግራይን ሕዚ ሙሉ በሙሉ ናይ ሻዕብያ ተላእኽትን ፈጸምትን እዮም ሙሉእ መርትዖ ኣለኒ ሻዕብያ ይዝእዝዞም ሻዕብያ ንገለ እሰር እውን እንተይልዎም ይኣስሩ ይጨዊ ካብ ትእዛዝ ሻዕብያ ወፃኢ ዝሰርሕዎ ስራሕ የለን ክብል እቲ ጀነራል ወሲኹ ገሊጹሎም እቲ ዝግበር ዘሎ ጽምዶ ኩናት እዩ ጽምዶ ሰላም ኣይኮነን ክብል ዝሓበረ ጀነራል ጉዕሽ ገብረ እቲ ኣብ መንጎ ሻዕብያን ወያነን ዝግበር ዘሎ ጽምዶ ንህዝብና ዝጠቅም ኣይኮነን ምናልባት ነቶም መራሕቲ ምሕብእ መንገዲ እንትኾነ እምበር ዝብል ሓሳብ ዝሃበት ጀነራል ኣብ ህልው ኩነታት ተዲቡ ሰፊሕ ቃለ መጠይቕ ኣካይዱሎም ንሱ ብምውሳኽ ጽምዶ ኩናት እዩ ናይ ሰላም እንተዝኸውን ሻዕብያ ወሪሩ ካብ ዝሓዙ ከባቢታት ባድመ ግሎም ኸዳ ዓዲ ተኻሉ ኢሮብ ዛላምበሳ ሰንበል ዓዲ ፀፀርን ዓዲ ኣሰርን ብሰላም ወፀ ነይሩ ክብል ገሊጹሎ ኣብ ዝቐረባ መዓልትታት ካብ ትግራይ ኣምለጡ ኣብ ኣዲስ ኣበባ ዝርከብ ጀነራል ጉዕሽ ገብረ ብዝገበረ ቃለ መጠይቕ ካብ ህዝቢ ደገፍ ካብ ተቃወምቲ ሕወሓትን ሻዕብያን ክሕዘሉ እንከሎ ተቃውሞ ድማ ካብ ደገፍቶም ይወፅሖም ከም ዘሎ ርእቶታት ገጻት ማሕበራዊ መራኸቢታት የመላኽቶም እቲ ጀነራል ኣብቲ ዝሃቦ መብርሂ ሕዚ ዝተፈለየ ቃልሲ ከም ዘድሊ ዝገለጸ ኮይኑ ትግራይ ንኹሉ ዝሓቆፈ ምሕዳር ተመስሪቱ ክድሕን ከም ዘሎ ኣፍሊጦም ካብ መቐለ ዘምለጠ ጀነራል ኣብ ትሕቲ ስለያ ሕወሓትን ሻዕብያን ዘሕልፎም ፈተናታት ዳሕዲሕዎም ኣሎ ሓደ ካብቶም ፍሉጣትን ጀጋኑን ዝበሃሉ ኣዘዝ ሰራዊት ትግራይ ዝነበረ ብርጋዴር ጀነራል ጉዕሽ ገብረ ምስ ብፆቱ ዘብዒ ሓደ ጉጅለ ሕወሓት ኣይኮነን ህዝብን መንግስትን ዝሃብና ልእኽቶታት ኢና ነፈጽም ብማል ጥሪ 15 2017 ዝሓለፈ ውሳነ ካብ ኮር ንላዕሊ ተቃይሙ ዝወፀዮም ድሕሪ ውሳነ ድማ በቲ ዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝመርሖ ሕወሓትን ዓጀብቱን ካብ ኮር ንላዕልን ከቢድ ናይ ህልውና ሓደጋ በፂሕን ክብል ተዛሪቡሎ እቲ ጀነራል ኣብ ትሕቲ ፅዑቅ ክትትል ስለያ ሕወሓትን ሻዕብያን ካብ ዝተቃለስና ለዓድና ትግራይ ህልውናና ናብ ሓደጋ ክወድቕ ተገይሩ ዝበለ ጀነራል ጉዕሽ ገብረ ኣብ መወዳእታ ድማ ብስውር ኣነ ይኹን ንዓይ ቅርበት ዘለዎም ሰባት ብዘይፈልጥዎ መንገዲ ተዓፊነ ተወሲደ ናብ ምስጢራዊ ቦታ ሰዊሮም ነይሮም ክብል ዘጋጠሞ ተዛሪቡሎ ንሕና ስራሕና ይገበን የለን ብቤት ፍርዲ ከሲሶም እውን ከእስረናን ከፍርደናን ዝኽእል ገበን ኣይሰራሕናን ዝበለ ንብፆት ወኪል እውን ዝተዛረበ ጀነራል ጉዕሽ ገብረ ኣብ መወዳእታ ግን ሒዞም ንካወትሉን ወይ ናብ ሻዕብያ ሓሊፎም ክህቡን ከም ዘወሰኑ ተረድዮ ይበል ብቤት ጽሕፈት ሕወሓትን ሻዕብያን ዝተሓዋወሱ ፅዑቅ ክትትል ስለያ እናተገበረኒ ህይወተይ ናብ ሓደጋ ምስ ወደቐን ነቶም ካልኦት ብፆተይ እውን ክእሰሩ ምስ ወሰኑሎም ብናይ ባዕልና መንገዲ ካብ መቐለ ኣምሊጥና ናብ ውሕስ ዝበልናዮ ዓዲ መፂና ክንቃለስ ወሲና ኣለና ኢሎም ክብራትን ክብራንን ቤተሰብ ኣፎት ሚድያ ነሰዓት ዝተዋደዱ ሓፀርቲ ዋናው ዜናታት ተቐሪብና ዛዚምና ስለተከታተሉና ንመስገን ላይክ ሼር ሰብስክራይብ ብምግባር ቤተሰብ ኣፎት ሚድያ ኹኑ ሰሰናይ ንምናም